لقد اردت ان اردت ان اردت ان اردت ان اردت ان شاكا كبتة ساردة خلا خلا هون ترى بدل هذا خلا ايه ساردة تو بس انا ايكبر جار سب جار نام بدنام کرواتے جار سب نام بدنام کرواتے چپو یا گر لیا مار مار اولو بنا دا گئی بولن نہیں دا کر اے لڑے تے رمبل بس میرے لا دا پا لے اے ہو گئی گنجا پلیت بس لگ گئی جا گنجیا جا